سهڻا جيئو سنڌي جيئو. جيئو سنڌي سهڻا جيئو سنڌي. هي موجون ماڻيو ۽ کائو پيئو سنڌي. موجون ماڻيو ۽ کائو پيئو سنڌي. جيئو جيئو سنڌي سهڻا جيئو سنڌي جيئو. جيئو سنڌي سهڻا جيئو سنڌي. ڪجهه ٻڌايو نه اسان کي. مان هڪڙو ٻاراڻو گيت توهان جي سامهون پيش ڪيان ٿو. هن گيت جو عنوان آهي توهان جي ٺوڙ تي. توهان جي ٺوڙ تي. توهان جي ٺوڙ تي. گيت جو عنوان آهي باقي توهان پنهنجي ٺوڙ نه کڻڻ شروع ڪجو. گيت جو عنوان آهي ۽ هڪڙي چور جي هن ۾ ڪهاڻي آهي. اڇا اڇا اها جيڪا توهان ڳالهه ڪئي وئي. ها وندرائيندڙ وندرائيندڙ ۽ بال گيت جي روپ ۾ آهي ته وڌيڪ سٺي ٿي لڳي. ها بلڪل ٻڌايو اسان توهان جي اسان کي دهرائڻو آهي توهان جي ٺوڙ تي. سو ساٿ ڏينداسين توهان کي. ها بلڪل ساٿ ڏجو. توهان جي ٺوڙ تي. ٺوڙ ته ڀڳوان سڀني کي ڏني آهي ته ان جو فائدو وٺون. ها بنا ٺوڙ جي ته ڪو آهي ئي ڪونه. ها ته هاڻي مان گيت پيش ڪيان ٿو ٻاراڻو گيت آهي. او سيئو او سيرو او ولو او ويرو او سيئو سيرو ولو ويرو ٿائون نائون هوتو هيرو اچي مڙو ڀئي اچي مڙو منهنجي چوڌاري اچو ٻڌايان آئون اوهان کي آکاڻي چهري موچاري چڪرمپور ۾ چڀڙ نالي رهندو هو هڪ چور قد جو بندرو بندرو بت جو گول مٽول اکيون هس بٽڻن جهڙيون، ڪن ڄڻ ڪچرين جهڙا، نڪ ڄڻ چهنب چتونء جي، ڏند جوئر جا داڻا، پيٽ هنداڻي جيڏو، ٽنگون هس سونٽين جهڙيون، پير پاٻوڙن جهڙا، مگر هئي هن کي هڪڙي هير. مگر هئي هن کي هڪڙي هير، خبر اٿو ڪهڙي؟ جڏهن به ڳالهائيندو هو، وچ تي هر هر چوندو هو. توهان جي ٺوڙ تي توهان جي ٺوڙ تي معنيٰ تڪيا ڪلام. هڪ ڏينهن چوريء لئه نڪتو، ڪندي چوري پڪڙجي پيو. سڀئي پاڙي وارا جاڳيا، ڪٽيندا کيس وٺي آيا شهر جي ٿاڻيدار اڳيان. چيائون سائين! چيائون سائين! هي آ چور اٿو، هي چور وڏو شهزور، ڪٽيو ڏنڊن سان هن جي ٺوڙ. هئو ڄڻ هاٿي ٿاڻيدار. بم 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 هئو ڄڻ هاٿي ٿاڻيدار ٺوڙ تي هوس نه هڪڙو وار. ڪتي جي پڇ جيان هئي ٽيڏي هن جي گانگٽ جيڏي مڇ. چور کان پڇئين ڪري گجڪار ٻڌاء ڙي نالو ڇا ٿئي ڪٿي جو ويٺل آهين ڪئي تو ڇا لئه چوري ڪٿي آ چوريء جو سامان ڳالهه ڪر کولي صفا بيان. چور چيو ڏڪندي ڏڪندي، او منهنجا سائين، او منهنجا حضور مائي باپ توهان جي ٺوڙ تي، توهان جي ٺوڙ تي. هاڻي هو چور بيان ٿو لکائي، چٻڙمل نالو آ منهنجو، توهان جي ٺوڙ تي. ڳوٺ آ ڀر ۾ چڪرمپور، توهان جي ٺوڙ تي. اتي ئي رهندو آهيان مان. توهان جي ٺوڙ تي. چئن ڏينهن کان هوس بکيو. توهان جي ٺوڙ تي. ڏٺي مون اوچي هڪ ماڙي. توهان جي ٺوڙ تي. چڙهي ماڙيء تان ڏنم ٽپو. توهان جي ٺوڙ تي. گڏوگڏ پٿر ٻه ٽي ڪريا. توهان جي ٺوڙ تي. ٿيو جيئن پٿرن جو آواز ٺڪا ٺڪ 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 ٺڪا ٺڪا. توهان جي ٺوڙ تي. توهان جي ٺوڙ تي. سڄو پاڙو ئي جاڳي پيو. توهان جي ٺوڙ تي. سڀئي ماڻهو ڊوڙي آيا. توهان جي ٺوڙ تي. هنيا پي ڏنڊا ڪن ٺاٺا. توهان جي ٺوڙ تي. ظالمن پٿر خوب هنيا. توهان جي ٺوڙ تي. هنيا ڪي هنيا پي ٺونشا ڪن ٺاٺا. توهان جي ٺوڙ تي. ڏسو ٿي پيا ڪيڏا ڳوڙها. توهان جي ٺوڙ تي. ويو پي رت ڪري ريلا. توهان جي ٺوڙ تي. اڙي وات مان گگ ڳڙي آئي. توهان جي ٺوڙ تي. نڪ مان سنگهه وهي آئي. توهان جي ٺوڙ تي. پجامو منهنجو آلو ٿيو. توهان جي ٺوڙ تي. چڀڙ جون اهي ٻڌي ڳالهيون. هاڻي چڀڙ. چڀڙ. پنهنجو وري بيان لکائي ٿو ۽ چوي ٿو مون چوري ڇو ڪئي؟ ڇو ڪئي ان جو به ڪارڻ ٻڌايو ٿو. چئن ڏينهن کان هوس بکيو. توهان جي ٺوڙ تي. ڪرڻ آخر نڪتس چوري. توهان جي ٺوڙ تي. ڪرڻ آخر نڪتس چوري. توهان جي ٺوڙ تي. هچارا هي پاڙي وارا، ڪٽيندا گهليندا آيا. توهان جي ٺوڙ تي. هاڻي دفعو هي معاف ڪريو مون کي. توهان جي ٺوڙ تي. قسم آ جهولڻ جو مون کي. توهان جي ٺوڙ تي. مان اڳتي بک مري ويندس. توهان جي ٺوڙ تي. ڪندس پر ڪين ڪڏهن چوري. توهان جي ٺوڙ تي. چڀڙ جون ٻڌي اهي ڳالهيون ٺوڙ کنندي چيو ٿاڻيدار، اڙي هي شايد چريو آ، توهان ڇو هن کي پڪڙيو آ؟ ڪيائين چڀڙ کي آزاد، چيائين کيس وڃي ڪر لئه ڪندي ڇا ياد؟ چڀڙ ويو چوندو او سائين. توهان جي ٺوڙ تي. سائين توهان جي ٺوڙ تي. ڀائو توهان جي ٺوڙ تي. ڪاڪا توهان جي ٺوڙ توهان جي ٺوڙ توهان جي ٺوڙ توهان جي ٺوڙ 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 تي. واهه سائين واهه. بهترين سائين.